نعرہ تکبیر اچھا وعدہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ان نہیں سارے موالی سجاد بلند کر کے نعرہ حیدری نعرہ سلوات سب پہلے دعا ہے سید ہون دی سید تچ جتنے مومن مجلس حسین پرائے و مالک ترے پرائے قبول فرماؤ بانیان دساف ماتا وچھایا مالک اپنی بارگاہ قبول فرماؤ جتنے مومن بے اولاد صدقہ میری سین دگڑی جھولی دا مالک انہیں بھائی تیرے پتر عطا فرماؤ جتنے مومن بے رزق مالک حق حلال دا رزق عطا فرماؤ جتنے مومن پریشان ان مالک پریشانی دور فرما جتنے مومن بھین تے ویرا دی نگری واسطے سجدن مالک جلد بھین تے ویرا دی نگری وان دکھا آخری دعا تے پہنچی دعا اگر اتنے مجھے چکا ہے مومن جان کے آمین آخری میں سیدہ میرا دل لک سی اللہ اتنے تک کہیں مومن کو موت نہ دے جتنے تک چودہ راضی نہ ہو ایک سلوات پڑھو میں ذکر پاک شروع کروں مجلس حسین مجلس شبیر جتنے مومن پورا دن ات سارے بولن آدھے نہ اتنے کوئی چپ کرن آدھے نہ اتنے کوئی امتحان گنن آدھے آندے سارے بولن ہو سچن ممبر ہے ہر مجلس چادر نہ ذکر نہ زیادہ مجمع نہ لے نہ زیادہ دولت نہ لے نہ زیادہ ٹائم نہ لے ممبر تے کھڑا تے اونچے آواز نال کھڑا دا جویں اللہ دی نماز نیت نہ لے حسین دا ذکر بھی نیت نہ لے مدی مالک زندگی کرے مدینے والے بڑے لجپال ہیں آمن والے بندے دی نیت ویدن حسیت نہیں جتنے مزدور بیٹھے ہو دعا چ کرو میرے آمن دا مقصد پورا تھی گئے حبج دی شے چھوڑ کے آئیے دروازے تے آپ بیٹھی آدھی ہو کچھ بیٹھی ہے جی نیت پسند آ گئی انہیں تو آپ گن ویسا آم نہیں ٹورا اللہ دا نبی ٹورے ہاتھ جو ہاتھ پاک کے دی فضا دروازے تھی کیوں بھائی گئی ادب دا صاحب جو کہا کہ جتا اللہ دا نبی اجازت مانگ کے میں دے میں کنیز دی کیا جو رتے محمد مصطفیٰ فرمین دے اگر این نیت نال ٹورے جی میں او دھیئے تو میری فضا ہمیں دے آخری گل سیدان قول مہمانا حسین رضا کرم میری گھرتے نراضی نہیں ہمنا کچھ ذاکرین بھائی وسیم عباس کچھ مومنین اس پاک ممبر کو سٹیج سٹیج لیں میں منع کرے سائیں سٹیج نہیں ممبر ہے شریف اندھا ممبر اندھن سٹیج نہیں ہوں دیا اور چھڑا ممبر نہیں قبر حسین شیعہ قوم چین تو ولی بھائی قسم کوئی نہیں قبر حسین سمجھے تائیں ہاتھ رکھی کھڑا اگر ممبر سمجھے تائیں ہاتھ رکھی کھڑا کوئی جھکے لے جنال نہ کھڑا دا اچھے وانل کھڑا دا قبر حسین تے ہاتھ رکھ کے آدھا پیاں میرا مولا حسین فرمین دے جیڑا مومن میرے باب دریتے فرمان تے عمل کریں دے تے آکے میری مجلس اچھ بولین دے میں حسین وعدہ پیا کریں نا بندہ قبر اچھ نہ بولے سی قبر اچھ میرا بابا اے نہیں بولے سی بس میرا اتنا فضائل کافی سمجھائے میرے بات پڑھا نہ لے میرا سکا بھائی صرف ذات دا فرق ہے اور فرق نہیں سارے دی اکبر دا بابا اللہ شکلیاں چیندہ رہے
لاش گینا وے خیمند در تے تے ہک وین کریا میرے دسے پردادار میرا اکبر زین تو لے گئے اجا پردادار اکبر قراج کنے رونیا چاک سائیں شبیر قاسم دی گنڑی گن کے آیا اجا بی بی قاسم قراج کنے رونیا شبیر مہمان دے نال دے وین کیتے اجا بیبیاں مہمان کو رج کنے رونیا شبیری او جیا وین کیتے جو ہر پردادار اپنی چادر سنبھالی اجا بیبیاں باس کو رج کنے رونیا آخری قربانی اچھی ہے مہینہ دا جس کا نوکر جو ہم اللہ میں لگ دفعہ کھاں اجا بی امباس قراج کے نہیں رونیا آخری قربانی اچھی ہے مہینہ دا جس کا میں کو مومن دے روان علی اک دی قسم ہے ماتمی دے ہاتھ دی قسم ہے پاک منبر دی قسم ہے وید شہید علی اصغر ہے جے کو مدینے والے پردہ دار رج کے رونے کو جنہیں ایڈی وڈی سطر تے ہے نہیں کیتی او میرے تے ایک سوال چ کرنا سیدہ اکبر قرونین قاسم قرونین عباس قرونین مہمان قرونین بیبیاں دی مجبوری تے دسا مجبوری کیڑی ہے جو علی اصغر کو نہیں رو سنگے مجبوری ہائی پیو دفن کیتے پردہ دار ارادہ کیتے جو رو وجا رونیا کوئی نہیں سیدہ دے میری تسیاں بھینا غریب دا آخری سلام ہونے ہر پردہ دار کو علی اصغر بھول گئے ہر بیبی دی شبیر تجھے کا دس کی نہ وجھنا ہے واہ واہ جڑے ہاتھ پہ اٹھے دے نے ہاتھ کیا مان دا سر نو جڑے ہاتھ سر دا مان جی بسم اللہ ترائے بہن تے ترائے بہن جنہاں دے لفظ ہوئے میں انہاں دا نام چہنا پاک ممبر دکھنا میرے لفظ نہیں درجات بلند ہوئے باب صاحب حسین صاحب بھی حلال دے اگلی سطر انہیں دے سے دپڑنا لگا او پڑھ دے رہنے نے اتنا کہیں دا حوصلے علی بھیرا کوئی نہیں جتنی حسین دی حوصلے علی بھیڑ ہے خیمند اندرو کھڑ کے آج حسین ویر خیمند اندرو کیوں نہیں آندا سیدہ دے میں زخمی بہوں ہاں خیمند اندرو رو کے آدھی کھڑی ہے حسین ویر بھرا زخمی ہوں ان تا بھینن دے سامنے نہیں آندے حسین ویر او بھرا بھینن دے سامنے نہیں آندے جنہ دے خاندان چو اگے زخمی کوئی نہ ہوئی اندر لنگا میری غریبہ میرا پورا خاندان زخمی ہے میرے ماں مندر آئے ترائے بھینا تے ترائے وین پہلی بھین پوچھے شبیر سا کو کہندے سہارے چھوڑی وینے شبیر رونا ہے بھین تو رچھا اس تے بولا نہیں بھائی بھین پوچھے شبیر تیرے بعد اسا کن وینے شبیر رونا ہے بھین تو رچھا اس تے بولا نہیں تریجی بھین قدم نپ کیا دیو سکیاں بھینا دی نو کر دی بھین پوچھانے یہ تیرے بعد اسا خیمے کیمے لامنے ہون شبیر رونا ہے بھیڑ دے سر دے ہاتھ رکھ کے دا کھڑے میرے بعد نہ خیمے حسین آلیا بھیڑ میں تو پرانی پوشاک آنڈے میری نماز دا ٹائم قریب ہے بابا جی دعا کرے سو آلیا بھین میں کو پرانی پوشاک آن لے میری نماز دا ٹائم قریب ہے بھین تو یہ پوشاک چاہن جناب فضا کو والی علی دی دی کن تیاری ہے اما پرانی پوشاک چاہن میں دی پئی ہیں بی بی آدھی پوشاک بعد دی چاہنے پہلے اجڑی ماں کو گالا اما پوشاک آوانیا بعد جگہ لگ پہ ہوں دے ٹور دے لے تیری ماں آگے جنہ حسین پرانی پوشاک منگے سمجھے بھینی دا آخری سلام کرے گا
पहले तो वेंदी पेनम भाई जान पौषात चावन वक्त भेंट चाचा से पौषात चाहिए बाबे अली अली तलवार चाहिए मैं के भेंट पौषात चाहिए बाबे अली अली तलवार चाहिए तलवार ये हुसैन दे हथा ते हुसैन को पोशाक भूल गई है ई तरीके नाल हुसैन तलवार कुहान नल ले तलवार ते बहुत सारी ते हर लफ्ज दी कदर की दिन लफ्ज दी कदर जरूर करे ई तरीके नाल तलवार कुहान नल ले तलवार ते बहुत सारी ते तलवार तो रिठस बात भेण वाले पास देख के अदा खड़े आलिया भेण जिना को जरूरत है उन को दीते नहीं भी मैं तो जख्मी हूं मैं लड़ तो संगदा ना बीबिया जी तोड़ी जख्मी है हिक हमला जरूर दिखावे शाम देवेने तोड़ी यादी वैसा मेरे जख्मी बिरा जंग कीती आई सैयदा दे तोड़ी मैं जख्मी आते आखरी टाइम मंगे मैं ते को खाली ना मिलेंदा मैं हमला ते को जरूर दे सा हमला जरूर दिखे सा हमले दे बदले कुछ मंगना दे से ਵੇਣਾ ਦੇ ਮੰਗ ਵੇਣ ਦੇ ਗਲ ਚ ਬਾਹ ਪੱਗ ਦੇ ਮੰਗਦਾ ਈ ਕੁਝ ਮੈਂ ਪਿਆ ਵੈਂਦਾ ਮੈਦਾਨ ਮੇਰੇ ਟੁਰ ਵੰਜਣ ਦੇ ਬਾਅਦ ਇਹਨਾਂ ਪਰਦਾਦਾਰਾਂ ਦੀ ਪਾਰਾ ਥੋਵੀ ਅੱਜ ਦੇ ਬਾਅਦ ਇਹਨਾਂ ਦਾ ਹੁਸੈਨ ਦੋ ਹੈ ਇਹਨਾਂ ਦਾ ਅਕਬਰ ਦੋ ਹੈ ਇਹਨਾਂ ਦਾ ਅਬਾਸ ਦੋ ਹੈ ਭਾਈ ਜਾਨ ਜਿਹੜਾ ਮੂਮਿਨ ਹੁੰਦੇ ਮੈਂ ਮਜਲਿਸ ਸ਼ਬੀਰ ਚਾਹਨਾ ਮੈਂ ਤੇ ਦਿਲ ਚ ਕਬਰ ਹੈ ਹੁਸੈਨ ਦੇ ਮੂੰਹ ਚੋਂ ਹਾਇਤ ਨਿਕਲਦੀ ਇਤਰੇ ਮਜਮੇ ਚੋਂ ਮੂਮਿਨ ਦੇਖਣਾ ਜਾਣਾ ਵੇੜਾ ਤੋਂ ਬਾਰਾ ਦਰੇ ਕੇ ਹੁਸੈਨ ਦੀ ਦੋ ਲਿਠੇ ਦੀ ਦਾ ਮੂੰਹ ਚੋਂ ਗਿਆ ਤੇ ਮੇਰੀ ਦੀ ਮੈਂ ਪਿਆ ਵੈਂਦਾ ਮੈਦਾਨ ਮੇਰੇ ਟੁਰ ਵੰਜਣ ਦੇ ਬਾਅਦ ਮੇਰੇ ਵੇੜਾ ਬੁਤਾਂ ਦੇ ਨਗਲੇ ਜਿੱਥਾ ਜਾ ਮਿਲੀ ਉਥਾਈ ਸੰਭੋ ਹੈ ਪਾਣੀ ਮਿਲੀ ਤਾਂ ਪੀਣ ਜਾਣਾ ਤਾਂ ਮੰਗੇ ਕਹਿ ਦੋ ਨਾ ਜੋ ਤੋ ਦੱਸੇ ਪਿਉ ਦੀ ਦੀ ਹੈ ਹਾਦਰ ਮੰਜਵਾਨੀ ਹੋਈ ਹਾਦਰ ਮੰਜ ਨੌਕਰ ਜੋ ਹਾਂ ਬਾਬਾ ਨੌਕਰ ਜੋ ਹਾਂ ਸਹੀ ਬਾਬਾ ਬਾਬਾ ਬਜ਼ੁਰਗ ਹੌਸਲੇ ਲਾਲ ਮੰਗੇ ਕਹਿ ਤੋ ਨਾ ਜੋ ਦੱਸੇ ਪਿਓ ਦੀ ਧੀ ਹੈ ਬਸ ਖਤਮ ਬਈ ਬਕਾਇਆ ਚਾਰ ਲਫ਼ਜ਼ ਹਿਕ ਵੈਣ ਮਿੰਬਰ ਭਰਾ ਦੇ ਹਵਾਲੇ ਭੈਣ ਦਾ ਸਲਾਮ ਕਰਕੇ ਸਿੱਧਾ ਉਮਰ ਇਬਨ ਸਾਦ ਦੇ ਖੇਮਾ ਦੇ ਕਰੀਬ ਹੈ ਲਾਨਤ ਹੋਈ ਹਰਾਮ ਤੇ ਨੇ ਦੇ ਚੁੰਝ ਰੱਖੀ ਸਹੀ ਸੈਦਾ ਦੇ ਮੇਰੇ ਇੱਕ ਮੈਲੀ ਦਾ ਪੁੱਤਰਾ ਮੈਂ ਤੇਰੀ ਮਿਹਨਤ ਕਰਨ ਨਾ ਆਇਆ ਜਿਹੜੀ ਦੁਨੀਆ ਤੇ ਅਬਾਸ ਨਹੀਂ ਰਿਹਾ ਦੁਨੀਆ ਤੇ ਰਹਿ ਕੇ ਮੈਂ ਕਿਆ ਕਰਨਾ ਜਿਹੜੀ ਦੁਨੀਆ ਤੇ ਅਕਬਰ ਨਹੀਂ ਰਿਹਾ ਉਹ ਦੁਨੀਆ ਤੇ ਰਹਿ ਕੇ ਮੈਂ ਕਿਆ ਕਰਨਾ ਲੇਕਿਨ ਤੇ ਕੋਈ ਦੱਸਣ ਆਇਆ ਦੀ ਬਹੁ ਖੜੇ ਮੇਰੀ ਤ੍ਰੈ ਭੈਣਾਂ ਦਰ ਤੇ ਖੜੀਆਂ ਕਦਰਦਾਨ ਇਲਾਕੇ ਦੇ ਲੋਕੋ ਭਾਈ ਜਾਨ ਮੇਰੀ ਗਵਾਹੀ ਦੇ ਸੋ ਤੀਰ ਤਲਵਾਰ ਨੇਜ਼ੇ ਦਾ ਜ਼ਖਮ ਮਿਟ ਵੈਂਦੇ ਗੁਰਬਤ ਦੇ ਵੇਲੇ ਕਹਿੰਦੇ ਦਿੱਤੇ ਤਾਨੇ ਦਾ ਜ਼ਖਮ ਨਹੀਂ ਮਿਟਦਾ ਜਿਹੜਾ ਹੁਸੈਨ ਅੱਖਣ ਦੀ ਬਹੁ ਖੜੇ ਇੱਕ ਕੁੱਤਾ ਬਹਿ ਪਾਸੇ ਮੂੰਹ ਕਰ ਕੇ ਦੇ ਹੁਸੈਨ ਹੁਣ ਤਾਂ ਤੇ ਮਿੰਨਤੇ ਕਰਨੇ ਜੋ ਤੇਰਾ ਰੀਹਾ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹਦੇ ਨੇ ਆਪਣੇ ਫੌਜਾਂ ਸਾਰੀਆਂ ਇਹ ਹਕੂਮਤ ਸਾਡੀ ਇਹ ਦਰਿਆਵਾਂ ਤੇ ਪਾਰੇ ਸਾਡੇ ਤੂੰ ਤਾਂ ਇਤਨਾ ਗਰੀਬ ਹੈ ਤੇਰਾ 6 ਮਹੀਨਾ ਦਾ ਤਸਾ ਮਾਰੇ ਹੁਸੈਨ ਦੇ ਪਾਣੀ ਤੇ ਨਾਜ਼ ਹੈ ਇਹ ਹਰਾਮੀਆਂ ਦੇ ਜਿੰਦੀ ਚੀਜ਼ ਹੁੰਦੀ ਹੈ ਕੋ ਨਾਜ਼ ਹੁੰਦੇ ਸੈਦ ਦੇ ਪਾਣੀ ਨਾ ਤੇਰੀ ਚੀਜ਼ ਹੈ ਨਾ ਤੇਰਾ ਵਸ ਹੈ ਇਹ ਦੇ ਦਰਿਆਵਾਂ ਦੇ ਪਾਰੇ ਮੇਡੇ ਨੇ ਵਸ ਮੈਂ ਰੱਖੀ ਮੈਨੇ ਸੈਦ ਦੇ ਤੇਰਾ ਵਸ ਹੈ ਹੀ ਜਾਮ ਪਾਣੀ ਦਾ ਪਿਲਾ ਮੈਂ ਹੁਸੈਨ ਕਦੀ ਬਈਅਤ ਕਰੇ ਸਾ ਇਹ ਫੌਜਾਂ ਚਲਾਨ ਕੀਤੇ ਹੁਸੈਨ ਬਈਅਤ ਤੇ ਜੁੜ ਗਏ ਜਾਮ ਪਾਣੀ ਦੇ ਨਾਲ ਦਰਿਆ ਤੇ ਤਰੇਤ ਨਜ਼ਰ ਆਈਏ ਮਸ਼ਕਾਂ ਚਾਹੇ ਤਾਂ ਮੁੱਦਤ ਦੀਆਂ ਸੁੱਕੇ ਨਜ਼ਰ ਆਣ ਸੈਦ ਆਦੇ ਕਮੀ ਨੀ ਮਾਂ ਦਾ ਪੁੱਤਰਾ ਕਿਆਮਤ ਤੱਕ ਤੋ ਘੋੜਾ ਬਜਾ ਤੇ ਗੁਜ਼ਰਾ ਪਾਣੀ ਦਾ ਮਿਲ ਪੋਵੇ ਮੈਂ ਬਤੂਲ ਲਖੇ ਮੈਂ ਬਾਕੀ ਮੈਂ ਟੁਰ ਦੇ ਲੈ ਭੇਣ ਆਖੇ ਹੀ ਖਮਲਾ ਮੈਂ ਤਾਂ ਜ਼ਰੂਰ ਉਹਨਾਂ ਕੋ ਦਿਖਾਵਣੇ ਤੂੰ ਆਪਣੇ ਫੌਜੀ ਭੇਜ ਤੇਰੇ ਹੀ ਫੌਜੀ ਰੀਕੇ ਦੇ ਪਾਰ ਟੱਪ ਗਿਆ ਮੈਂ ਬਤੂਲ ਲਖੀਰ ਨਹੀਂ ਪੀਤਾ ਸੈਯਦਾਂ ਤੇ ਝੋਲੀ ਚਾਪ ਕੇ ਦੁਆ ਪਿਆ ਮੰਗਣਾ ਆਮੀਨ ਜ਼ਰੂਰ ਰੱਖੇ ਕਦਰਦਾਨ ਇਲਾਕੇ ਦੇ ਲੋਕੋ ਦੁਆ ਮੰਗੀ ਕਰੋ ਸ਼ਾਲਾ ਕਹਿੰਦਾ ਨੁਕਸਾਨ ਨਾ ਥੀਵੇ ਦੁਨੀਆ ਦਾ ਰਿਵਾਜ ਹੈ ਜਿਹੜਾ ਕਹਿੰਦਾ ਨੁਕਸਾਨ ਥੀ ਵਜੇ ਨਾ
لوگ کوشش کریں گے پکڑ کے دور گر میں بھائی جتنے تک ان نقصان تدید کوسی رہی ان جذبات وسی رہ شبیر جنگ دی تیاری کی تھی اچانک عباس دی لاش تدید پی سی سید آدھے کھڑ کے لڑو تسا کہ میرا تھوڑا نقصان کیتے تاریخ لکھ دین حسین اتنی جذبات جنگ کیتی جو کربلا دی زمین ہلن لگ گئی خالق دی آواز دی جبریل جی میرے مالک آدھے کربلا دے میدان دید مار جیڑے انداز نال حسین جنگ بدر دے آدم دی نسل مک ویسی میرے مالک میں کیا کراں آدھے او سامنے لے ٹبے تے نانا محمد کھڑے اندے نانے پاک اذان دے وے حسین کو سجدہ مو پیا رہے تب امام حسین دے اوکھے لان دے واسطے اگر پہلے وین تے رون آوے تے ہے چکرے سو ہے کرن نال مومن تھکدا نہیں ہائے او کرن دے جیندا دل دکھ دے جیندا دل نہ دکھے تو مومن دے منہ چ سیدا دا ہائے نہیں نکلدی جبریل آ کے پیغام دیتا محمد اذان شروع کی تھی محمد دی اذان دا مکنا ہا جو ما دی اکل یہ پیو دے جلال لکھے نی ما دکیر دیتا سی دگا بی بی آج لیا نمان دوے لئی بدل گا تمام سوال سے زیادہ پہ بدل
قرآن کے قاری علماء شاہدی کو